بىزنىڭ كۆرەرمەنلىرىمىز مۇنداق سوئال قويۇپتۇ. ۋە شۇنداقلا ھازىرقى ياشلارنىڭ ياۋروپىلىق ئۆمۈرگە قانداق بېرىلىشى كېلەچەكتە نېمىگە ئېلىپ كېلىشى مۇمكىن دېگەن سوئال قويۇپتۇ. ئەمدى ئۇ سوئالغا جاۋاب بېرىدىغان بولساق، ھېچقانداق ياخشىلىققا كەلمەيدۇ. يوقچىلىققا كېلىدۇ. يوقچىلىق بولۇپمۇ بىزنىڭ مىللەت ھازىر ئۇيغۇرلار بىلەن بىز ئۇيغۇر ۋەقەسىدە ئولتۇرغاندىن كېيىن بىزگە ئۇيغۇرغا ھېچقانداق ياخشىلىق كەلمەيدۇ. ئۆزىمىزنىڭ جاھانىمىز ئانچىلىق بولغاندىن كېيىن، ئۆزىمىز بىر ياققا يۈرگەندىن كېيىن، شۇنداق بولسىمۇ بىزنىڭكى قېشىمىزدىكىلەرنىڭ ئىگىلىرىنىڭ مانچىلىق ئېچىلىپ كەتسە، بىزنىڭكى مۇنداق ئېچىلىپ قالسا، شۇ چوڭىيىپ كېتىدۇ. شۇنىڭ ئۈچۈن بىز مىللىينى ساقلاپ قېلىش ئۈچۈن، ئۇيغۇرنى ساقلاپ قېلىش ئۈچۈن بىز ئۆزىمىزنىڭ مىللىي تۇرمۇشىمىزدىن كەتمىشىمىز كېرەك. بىز ياۋروپا بولالمايمىز. مەن فرانسىيەگە كىرىپ چىققان خوتۇن. ئەتىگەن كىرىپ كەچ چىقىپ كەتكەن. قىزىم مۇشۇ كەمچىلىك دەيدۇ. ئاپام قىزى فرانسىيەگە يېتەلمەي ئولتۇرسا، ئەتىگەن كىرىپ كەچتە دولىنىپ چىقىپ كەتكەن دەپ. يا تاماق ئىچىدىغان يەر بولمىسا. چىگانلار ئولتۇرۇپتۇ، مادام پلىز، مادام پلىز دەپ قويمايدۇ ماڭا. Чё надо؟ دېسەم، ой، она на русском разговаривает. بىر ۋاقىت تۇرۇپ چىگان دەيدۇ. Вы знаете, я вас по телевизору видела. Я говорю: «Матушка, где ты меня видела?» دېسەم، я в Алмате на Зелёном базаре работала دەپ ھېلىقى چىگان ئايال. بولۇپمۇ سىۋىلىزاتسىيەنىڭ ئەڭ بىزنىڭ ئۇيغۇرلارغا ئەڭ تەتۈر تەلىم-تەربىيە تۇرسۇن. بىز نېمىمىزنى، ئۆزىمىزنىڭ مىللىي روھىمىزنى يوقالتىۋالغاندىن كېيىن بىز ھەممىدىن كېچىپ كېتىمىز. ئادەتتىنمۇ كېتىمىز، غۇربىتىنمۇ كېتىمىز، ئۆلۈم-يېتىمدىنمۇ كېتىمىز، ھەممىدىن كېتىپ قالىمىز. بولۇپمۇ كېيىن، ئاۋۇ، سىلەرگە ئوخشاشلار جىقراق بولمىسا، تۈگىشىدىغان جاقى. مۇشۇ سۆزىڭىز ئاغزىڭىزدا، ئۇيغۇرلارنى، مۇشۇ ياشلار، ئۇيغۇر ياشلىرىنى بىرلىككە، ئۆملۈككە چاقىرىدىغانغا سىز قانداق نەسىھەت بېرەر ئىدىڭىز؟ مەن ئۇنداق قىلىدىغىنىم، ھازىر چوڭ دادام ئانداق دېدى، ئاماماي مانداق دېدى دېمەس. ئۆزۈڭلار ئۆم بولۇشۇڭلار كېرەك. ھازىرقى جاھان سىلەرنىڭكى، بىز يەيدىغىنىمىز يېدۇق، ئىچىدىغىنىمىز ئىچىپ بولدۇق. بىز كېتىدىغان ئادەملەر. بىز ھازىر سىلەرنىڭ كۋارتىرانتلىرىمىز. لېكىن بىزنىڭ ياخشى تەرەپلىرىمىزنى يىغىۋېلىڭلار. ھە، ياخشى تەرەپ بولغاندا، ئەمدى ياخشى تەرىپىمىز بار، چوڭلارنىڭ قارىمايدىغان يەرلىرىمۇ بار. لېكىن ھازىرقى زاماندا، ھازىرقى ياشلارغا قارىساڭلار، بىزنىڭ چوڭلار تەلىم-تەربىيە بېرەلمىدى. بىز بىر پۇل دېگەن دەردكە كىرىپ كەتتۇق. قانداق پۇل تاپساق، قانداق جىپقا ئولتۇرساق، قانداق ئاق خوتۇننى فرانسىيەگە ئاپىرىپ كەلسەك. داداڭنىڭ ھېچنېمىسى يوققۇ فرانسىيەدە. تۆت تال تۆمۈر. ۋە يۈچۈ ۋادا ئاستىدا كېتىپ بارغان. ئەتىگەن كىرىپ كەچ چىقىپ كەتتۇق بىز. ھە، تاماق يەيدىغان يېرى يوق. شۇ بىلەن ئاشتاق بولۇش ئۈچۈن، ئاشتاق بولماس ئۈچۈن بىز بالىلىرىمىزغا تەلىم-تەربىيە بېرىش ئۈچۈن بىز ئۆزىمىز توغرا بولۇشىمىز كېرەك. مىسالغا، ئوچۇق-چوچۇق لاسىنى كىيىپ ئولتۇرغان خوتۇن قانداق قىزغا ياغلىق سالغىن بالام، ناماز ئوقۇغىن ئانام دەپ ئېيتالامدا؟ يا قىز بولسۇن دەيدۇ، ۋاي، ئۆزۈڭ قارىۋالغىنا، نېمە ئىش قىلىپ ئولتۇرسەن؟ مەن ئاشۇ دېتدومدا شۇ، ناماز نەدە؟ ۋاي، نېمە دەپ بۇ چوڭقىلىم چىقىپ قالدى؟ داداڭ كەلدىمۇ دەپ تىللىسا، مېنى كۆتۈر نېمە ئىش قىلسا، مەن يېپىقمەن. مەن نامازخانمەن. مەن ئۇلارغا ئۆرنەكمەن. Я ихний флаг. ئەربىيدىكى. شۇ فلاگنىڭ بارلىقىدا، ئىسلام ئىماننىڭ بارلىقىدا، ئاشۇ دېتدومنى ھازىر مەن چىقىپ كېتىپ بارىمەن. كارتوشكا كارتوشكىسى بىلەن، سەۋزە سەۋزىسى بىلەن. دېدىم، مەن يەيدىغىنىنى يەپ، يېمەيدىغانلار كەمبەغەللەرگە ئاپىرىپ بېرىڭ. بۇ يەردە يەنە دەپ كېتىدىغان ساۋاب. بۇ دېتدوم دېسە، مەن مىسال ئۆزۈم 95-يىلى ئاشۇ يېتىم بالىلارنى، 200 بالىنى بوينۇمغا ئېلىپ باققان چاغدا يوقچىلىق. يوقچىلىق. ھازىر ماڭا مېنى قولۇمغا كەپ ئىشلەپ ئولتۇرغان ئايالىم دەيدۇ، ئاپاي، بۇ نان، تاماق دېگەن مانا يەردە شوتا يوققۇ دەيدۇ. يا شوتا بۇ نېسى دېدىم، نېسى دېسە، مەن بىر دېتدومدا بىر ئىككى ئاي يۇمۇش دېدىم. ناندىن كېسىپ، ئىككى پارچە نان، بىر تال قان، بىر تال كەمپۈت. يا ئاپاي، مېنىڭ كەمپۈتۈم چىرىۋاتىدۇ. ما ئورنىغا نېمە چۈشىدىكەن؟ يا بۇ ئەمەس، يەنە بىرسى بار. باتونچىك دېگەنگە پىچ چۈشىدىكەن. پىچ چۈشىدۇ، قۇرت چۈشىدىكەن، ئاش باتونچىك قالغان ھەممىسى قۇرتىدىكەن. دېمەك، بارچىلىق. نېمىشقا بارچىلىق؟ مەن ئاشۇ دېتدومنى ئوغرىلىق قىلايچۇ؟ مەن ئاشۇ دېتدومنى يامان قىلايچۇ؟ ئەتە خۇدايىم شۇنچىلىققا پاچە نانغا كەلتۈرۈپ قوياتتىما؟ ئەمدى قاراڭلار، شۇنداق بولۇش ئۈچۈن ئادەمنىڭ ئىمانى، ۋىجدانى، روھى. مەن ئەلھەمدۇلىللا مۇسۇلمان. مەن ئۇيغۇر. ئانىڭكىنى قاراڭ، مېنىڭكى ئىشىك ئېچىلىپ قالىدۇ. مەن مانداق بولاي. مېنىڭ كەينىمدە ئۆسۈۋاتقان بالىلىرىم بار، قىزلىرىم بار، ئاشۇ دېتدومنىڭ پرېزىدېنتلىرى. مەن ئانى ئاۋۇ 7 كۈنلۈكتە بىكار تۈركىيەدە ئوقۇتۇۋاتاتتىم بالا. ھە. ھازىر كەينىدە 10 ياشتىكى بالا بار، 10 ياشتىكى بالىنى ئانىسى 4 كىلو 500 بالىنى بىر سوتكىلىق تاشلىغان قاپقىنىڭ ئالدىدا يىلاپ، يىغىلىپ ئۆتۈپ كېتىپ بارغان يېرىدە كىرىۋالغانمىز. 10 ياش كېلىدۇ ئاشۇ بالا. ئاشۇ 10 ياشتىكى بالا ئىككى ئۇيغۇر بالا بىلەن 2 يىلدىن كېيىن بىر نېمە دېگەن ئوقۇش باركەن، ئوقۇيدىغان. بىر نېمە دېگەن قازاقىستاننىڭ مۇشۇ ئالمۇتىدىكى، شەنبە، يەكشەنبە قىلغان ئالىدىكەنمىز. بىر ياخشى كارامەت ئوقۇش باركەن، تۇرېتسكىي، ئىسلام، ھەممىسى شۇ يەرگە ئەۋېتىمىز، ئۈچىنى. پۇلىنى تۆلەپ، تۆلەيمەن ئاقچاسىنى دېدىم، ھەكىمدىن قالغان يوق. ھە، دەپ تەلىم-تەربىيەدە. ھەممە نەرسە تەلىم-تەربىيەدە. ئۆزىمىز ئوچۇق يۈرسەك، دادىمىز ئىچىپ يۈرسە، ئاپىمىز ناشىنا بىلەن يۈرسە، قانداق قىز بىلەن قانداق بالا تەربىيەلىگىلى بولىدۇ؟ مۇمكىن ئەمەس. ئانا بۇنى دېگەندە ئاغزىڭ بېرىپ، قانداق سەن قىزىڭغا ياغلىق سالغىن، بەش ۋاق ناماز ئوقۇغىن بالام، ماڭا دۇئا قىلغىن دەپ ئېيتالايسەن. تۈركىيەدىكى ئانام دادام قېنىم قوشۇلمايدۇ، قىرغىزنىڭ قىزى بولۇپ چىقتى، 5 ياشتا ئاپىسى كەلدى يىغلاپ. مەن بىر قاتىللىق ئىستەپمەن. ئۈچ ئۇلدا تۇغۇپ تاشلىغان قاتىل مەن ئالماتىغا كېلىپ ئويناپ قويۇپ، قىز تاۋۇپ، مەن ئۇ قىزنى سىزنىڭ بوساغىڭىزغا تاشلاپ كەتتىم، ئاپاي. ئۇدىن كېيىن تىرىكچىلىكىم ئوڭمىدى. مەن بىر ئەخمەق بولدۇم، دەپ ئاشۇ قىز 7 كۈنلۈك قىز. ئاشۇ 4 ئايغا كەلگەندە، ئادەم بولمايدۇ، بۇ ئۆلۈپ قالىدۇ دېگەن. خۇدايىم ئۆلتۈرمىدىغۇ. Она полная такая симпатичная девочка, мне говорит. كىچىك ۋاقتىمدا شۇ مەمەنى بېرىۋېرىپ، بېرىۋېرىپ شېمىرتىۋەتكەنسىز دەيدۇ. Мы же не знаем, папа толстый или мама толстая. ئەمدى راست، ئەمدى ئۇ بەرگەندە بەردۇققۇ، разговор يوق. ئۇ ۋاقىت سائەت بىلەن ئەمەس. تاڭ ئېتىزدىن كېلىمەن، تەمتىرەپ كەپلا، يۇيۇنۇپلا، تازىلاپلا. دېدىم، بىر ئاسمان نۇرجان دەپ ھازىر مېنىڭ заместителем. شۇ چىقىدۇ. Мам, быстро, сиська دېمەي. Быстро надо это место мыть. Тахарат надо брать. Лялюшка спать, نېمە، кушать хочет Лялюшка دەيدۇ. شۇ بىلەن چىقىپ، ئاندىن تەرەت ئېلىپ، يۇيۇنۇپ، ۋاننىغا كىرىمەن، بىز يۇيۇنۇپلا، تەرەت ئېلىپ، نامىزىمنى ئوقۇيۇپلا، ئەمگۈزىمەن. ۋاقتىدا تېلېۋىزورمۇ ئىشلىمەيدۇ، ھېچنېمە ئىشلىمەيدۇ. قۇرئان قويۇپ قويدى، ئاستا قۇرئان. ئاشۇ دېدىمنىڭ بالىسى، ئاشۇ دېدىمنىڭ بالىسى 14 يېشىدا كەپ ئاشۇ بالىلارنى باقتى. مېنىڭ ئىككى قىزىمنى باقتى، ئاشۇ قىزنى باقتى، قاراپ. ھازىرقى تۆتىنچى بالا مۇھەممەد ھەسەن دەپ دادامنىڭ ئېتىنى قويغان. 1 سوتكىلىق قىلىپ تاشلىدى. 4 كىلو 500. مەن دېگەن خوتۇن ئۆيدە تۇغالماي 4 كىلو 500 بالىنى. 1 يىلدىن كېيىن دوكۇمېنت ياساپ بەردى. ئۇيغۇر دەپ يازغۇزۇپ، قىرغىز قىزمۇ ئۇيغۇر.